La'anallah. Qurban kariu chu khaz rahmat sarne dramot. Magar zada si a sifat as. Agar no osi til chuk tu gada illain na ozo billah. Rabba najad di sar si ummati muslimas prep kunni kismi kyo la'anat av te gazabonish. La'anallah. Man zabaha li ghayrillah. Rabbi kainat sun tot Nabi Muhammadur Rasulullah sallallahu alaihi wasallam. Ulama cha af labzas dai tari ki tashri kara. Farmawa akshi khabar. Ene tim cha farmawan sapuz temis insanas lanat. Yim zabah kor li ghayrillah. Allahu ta'ala hasbaroi be ko sindas nawas. Yaak mani kud atsharihi ni hadiso tatwanan duaiya mana. So matlab go mangan cha Allahu ta'ala has. Rahmatan lil alami. Yim hayvanan khatr te is rahmati rahmat. Magar emis bad bakhtas pethan gai tim chud gazabna. Emis khatr koru ko rabbas mang mang. Dobhas parvardigar emis pethan barasav lanat. Kemis pet man zabaha li ghayrillah yusyani nav varai be kosindis navas pet zaba chukar farma allama ibn baz rahmatullah yin banun janwar ti asak bena mojiz divan ta shragi atlagan dikadi li annahu kal jifati wal mayta bena mojiz at shragi atlagan sud gati choni janwar morda When he tells him that Shraki at the Lagnus and so on, John were more dark. Use Benemus in it that you fasolili rabbika go piran, one hargo me, the casual hutmash bath and diamond mehanat, yet much ush carin maz canasmas. Ishapan in Mizaz Paknava, can you show Rabuson Dean Paknava? Is a sojourn of Makam show, use an be iltimasatos Karan. At shari ibada in the maksad cha at ibadat asandar in a sunnati qurbani andar yim che basic masail sane khor hum yim to chu asa ratas pruthan tim che zaili masail tim che secondary to sanvi masail asa sane khor allah taala din asim bunyadi maksad pura karno tawfi إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وآله وأصحابه وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تبارك وتعالى بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر وقال النبي صلى الله عليه وسلم على كل أهل بيت في كل عام أضهية اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا
وشفاء صدورنا ونور أبصارنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا. اللهم اشف مرضانا ومرضى المسلمين واغفر لموتانا وموتى المؤمنين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. الله تعالى سبحانه بشمار حمد و سنة بشمار درود و سلام برزات أقدس خير الأنام محمد الرسول الله صلى الله عليه وسلم. الله تعالى سنز منا تأسفل هم كتمكر أسيم أيام متبركة يم أيام مباركة نسيب يم إس عشرة ذي الحجة كي ناوستن شخزانان ربس منگو رب اسکر ات نعمت اس قدر کرنک توفیق آتا بیوس رحمت تخیر تبرکت یت عشر سندر شو بطوری خاص رب سرس یت جماعت اس کرتت خیر اس تبرکت اس امیدوار یمن ایامن منس یمزن کے اہم ذمہ داری کس مسلمان اس پر عائد چھگسان تیمن ہوند اجمالی تذکر سپود پتمس جمعہ سندر تو تمو ذمہ داری و اندر چھ اخ ذمہ داری یتمنان چھ سنت اضحیہ یعنی قربانی ہن سنت اجیت مجلس اندر کرو اس انشاءاللہ ات قربانی ہندی سنت کی بارس منز قرآن و سنت چھ روشنی اندر کے التماسات دعا کرو ربس کن رب تمام مسلمانوں ہنس پرہت کان قربانی کر قبول بے بناو یہ سوری محنت ساری دی مسلمانوں ہنس خطر باعث نجات قربانی ہوں دیسا لفظ اس بوزان چھ عربی اس مزن چھ لفظ قربان تو قربان چھ ونن تات وطی یا تات کامی یا تات چیز اس یوس کونسی انسان اس کنی مقصد اس یا کونسی انسان اس یا کنی ذات اس قریب کرے تیکی آجی قرب گو نزدیکی علی من شبنا الملائکت المقربون یعنی تیم فرشت یمن اللہ تعالی سن خصوصی قرب شو حاصل یعنی نزدیکی قربت تشی امی اندر اس وانا اس منان چھ قربان یا قربانی اردو اسمس ہے سیا کوشل اسمس قربانی ونان مطلب چھو سا عمل یم سویت اس اللہ تعالیٰ سنز نزدیکی چھ سانا قربانی چھ اس لبان ذکس ایک اس قربانی چھو شرعی ناو حدی بیک اس قربانی چھو شرعی ناو اضحیہ حدیث تحت قربانی ونان یس حاجی صاحبان چھ مناس اندر اللہ تعالیٰ سجز دربار اس میں پیش کرا چونکہ حجس چھ ترے قسم اکیس حجس چھ منا حج افراد بیکیس منا حج کران بیکیس منا حج تمتو حج افراد اس میں چھن قربانی آسان مگر حج کران تا حج تمتو تا تندر چھے مناس اندر قربانی یوان کرن تا آج چھے سری زانان کہ از کسی دوہس بیٹھن چھے لوک یعنی آزمین حج مناس اندر جمع سب دیمت یہ چھتے ہوند یوم ترویہ اس کرو تمام تمن آزمین حجن ہن خطر دعا پروردگار تمام مسلمانن کر حج مبرور نسی ساری نے یہ مسلمانوں ہنس بناو یہ زیارت زیارت محمود ہے بے یقین سا تم دعا امت مسلمہ ہنس خطر کرن رب تہن تم ساری دعا کرزی کو بے کرزی رب استی تہن دن تمن دعا نجس فیض است برکت سو می دعا یہ شنو چی ہند قربانی ہندو سو شو دہ ذی الحجہ آسان اگر پیو زمنان یاد کیم آزمین حج
بعضی اشتیم استی وانان که اسکر جودوا. تو بعضی ش اشتیمن تی وانان که استی ته جودوان مزیاد. تو رب کر انسانن دعا انتی بخشن رب شرف ایجاب. تو تیهن دعا تکرن الله تعالی کو. عرضوز بکران که حجس اندر یس قربانی یوان چکرن تا چوانا حدی. مگر یوز گرس اندر گر حج انسان چو کرن اچوانا اضحیہ اضحیہ کیا ایش اتوانا چونکہ دوہس اندر چو اخ وقتا اخ تات وقتا چوانا دوہا یت بیٹھن سورہ شریف چو آمد سورة دوہا یت مد اللہ تعالیٰ قسم ہو دوہا فرموات دوہا قسم چو دوہا یعنی چاشت کے وقت یلی آفتاب خسان چھو پتیلی امی چھو روشنی خوب چھو فلان اوچ وقت چھو عربی اسمز بنان دوہا بیاک ناو چھو عربی اسمز دہو خوب روشنی فلنک وقت تو یسی جانور بنیادی طور دہ ذلحجہ یعنی عید و الاضحیٰ پر آت وقتس پر اسی چاشت وقت چاہتا آت پر عید نماز ادا کرو چھوان زباہ کرن آت چھ امی دوہا مز اضحیہ ونا کہتے گئے اس مسلمان اس پتا ونیلی آت پر ناو دوہا کی باعث اضحیہ تا امی کی باعث پر آت عید ناو عید الاضحا یعنی قربانی ہنز عید ایتا اس وانا نیچی عید قربان ام پا دل اس بچان چھے اسی اضحیہ اسی اس گرس اندر چکارا ایتا اس کو بیاک اک سوال پد سوال کو اس حاجی صاحب مناس اندر چھو آسا یہ مس حدیش آسان کرن یعنی قربانی حج چھ قربانی کیا تمس شاہ گری کرن یہ اضحیہ یعنی گر حج سنز قربانی آت بارس من شو تمیس اختیار اگر سو یچی سو ہے کی کرت سو ہے گرکن ونیت نیرنویز میانی ناو کرزو قربانی یا تو ہی کرزو ساجی گرکی طرف قربانی یہ چیز ہے کسو ونیت یا زمان اس من زن رابط تیجو گسان سو ہے کی قوال تی کرت مگر کیا تمیس شا لازم لازم ونہا وستلی لیا شا فرض مگر جمہور علماء کرام نشن چھے قربانی سنت مؤکد یعنی تأکیدی سنت تم اعتبار اگر سوچ کرنا بھی قربانی پنی طرف یا پنی گھر کی طرف چکھو اگر سوانی کرنا بھی نہ قربانی دبی بچوس حدیح ہوتی کرنی کہ ہنٹی چن پروار ان پتہ یہ بو اسیت قربانی اسیت گھر شاہ سا کرنی اتوانان چھو او دہیہ امیش ڈیفینیشن کیا آئی شریعت اسلامی حسنس تکیز تمسیتن تریس کیا امیق معنی تو مطلب فکر فرماوا علماء اکرام کی قربانی کا چھوانا دبا اسمون یاسا چھو لما یدبہو او یونہرو من النعم یزن مویشی وندر چوپایا وندر چیوان زباہ کرن یا نہر کرن زباہ چھو ونان عام جانور سند یوزر اس طریق چھو ساو کٹ یا ساول ماردو اس طریق چھو نہر چھو ونان یوزن اونٹس خڑا خڑا چھو زباہ یوان کرن تم سنجس خاص طریق اس پیٹ آت زبیہ چھو نہر وانا اوائی دو بولا ماو دو بک زباہ استن یا نہر یعنی اونٹ استن مارون یا ان علاو یمزن چوپائش یمن اندر کاٹ چھو دشوائی جنس ساول چھو دشوائی جنس داند چھو دشوائی جنس یمن ہو دیوزن زبیہ چھو تو اور اونٹ سو نہر چھو ایتھسا چھو ناو اضحیہ مگر ایتی چھو نی ختم گسا فرموا تقربا للہ تعالی یہ کمی گرز خودر گیس انسان آسن کرا اگر امس مطلب چھو صرف ماز کھون تل چھنی قربان اگر امس مطلب چھو نعوذ باللہ لوکن ہاون بچو سخی تل چھو زائد
تقرباً لله تعالى. You can say Allah Ta'ala says Qurbani is one of you. I'm saying goes Rabb Sund Qurb. Rabb Sund Nazdiki. I'm a Muslim. I'm a Farma fi Ayam in Nahar. Bechus Lazim. You goes Qurbani Hindan Dohan under us. My Qurbani Hindzor Dodge. The Hazil Hijja is an Eidul Adha. Yatmanam Chi Yawmul Hajj al Akbar. Abad is an ayam at Tashirik and a kahbah to Trua. Yaman Dohan under Emsati, Karani, Amsatashat Udhiya, Yane Qurbani Wana. Allah Hutala Kerin Sarini, Musulman on his Qurbani Kobo. Hikamat Kacha Qurbani and Amik Fai de Chivaria, Magar Bunyadi, Hikamat Chamchiz, Number Ak, Yak Musulman goes. Hujjaj kiram timan yus Allah Ta'ala ham haj ke ami mubarak safar sut beshumar ajrast sawabas umedwar sabdan khusan timan mok miul ye qurbani din wol musalman gasi panne qurbani se tahti hindis badis ajrast sawabas umedwar bokar dai am labzan maz ya sahal labzan mazaras Hushakhs draw such ibadat as khotr minas under zabah kara. Zantuchi yi shakhs dapan agar metiasa taqat bitwat ha mina. Bitkar ha tatnasan hadi bish. Magar van mule ne me ya mechin winkanas timhalat. Rabbi kainat karin tamam musulman and panya fazu karmasuj sa mubarak ziyarat mesi. یمو زیارہ سکرمس رب بخشن تیمن شرف قبولی ونچن میں آز طاقت یا مشن آز تیم حالات ونچز با اضحیہ یعنی یہ قربانی پن نگیری دیوا گو امید تھا وہ یتفرد اللہ تعالی عرفات اسمنس بے شمار تیتن لوکن چو بخشان یتن لوکن وری کیون دوہن مز کنی دوہس پیٹن چو بخشان یہ فرمو حدیث مبارک اسمان رسول اکرم صلی اللہ علیہ وسلم کہ اگر توی دوہن اندر بچھو کہ اللہ تعالیٰ کوتن لوکن چھو بخشا تیلی چھو ساروی کھوت سرس عرف ہو گدو یا دوہس پر یہ تین اللہ تعالیٰ بخشان چھو تیتن چھن بے کن دوہس پر بخشا گو یہ انسان چھو ہمیں قربانی ستن کران پانون پان رب سندس دربار اسمانس یت خطر بطوری امیدوار پیش پروردگار یت پیٹ سے اہل عرفاتن کرو تماغو فیرت تیتھا ہی پیٹ کرزے ایستے ماغو فیرت پروردگار یا جماعت استے کر ماغو فیرت دویم یزن حکمت سکو عید العضحہ عید العضحہ یزن عید چھے عیدن بیٹھن چھو پور دنیا سندر رائج کہ یہ تکونی قوم اس کہاں تی فیسٹیول چھو آسا کہاں تی ہون مل یا ورس چھو آسا تیم چھتا دوہس پیٹھن زیاد پہن ایالس پیٹھ وسعت کارا دینی اسلامن کر جی قبول تو باز لکن اندر وچھو تو یہ آتھ الٹ تیم چھ ایک طرف دپاں بازی ورس بی طرف دپاں ماز چھونے کیو ایک طرف دپاں بوڑ دو بگ دو درپ دپان گارڈ چھنکین پور دنی کم لکن اندر شی رائج یمت تہین سیلیبریشن شا آسان تفریش آسان ملت ورس شا آسان تیم چھ تات پیٹ پندن اہل و ایالن پیٹ کھن چنس اندر ہنا وسعت کرا اعتدال سا دین اسلامن کر لکن ہند یہ طریق قبول اپرو واریہ چیز کر دینی اسلام رد باقی یمزن قومن ہند آدات مگر کیا چیز کر دینی اسلام قبو ام بد آب یہ ایسی طریق کار دن کہ تو یہ گچھے وسعت کر ان پانست پنس اہل و آیال اس پہ تاتھے یہ اندر چھو یہ قربانی تیوان کہ ام ذریع چھو اخ انسان آگو یہ چھو بدذات خود اخ وسعت تبا بچھو تا یمزن یوان
انسان ہسا گوس اخ تہائی ماس حالانکہ مستحب کرمز کنسی کات یہ چھنے لازم کیا اگر 30 کلو ماز آسن ضروری کھین تم 10 کلو گاری چھن ضروری البت یہ بھی ون سو شاید اشار کران یت کنتن کہ اہل و عیال سندر تگوس ٹھیک ٹھاک وسعت گسن ات بارس بہرحال امہ علاوہ تم زن معاملات یوان وسعت گس آسن مگر حلال کے اہتمام سان تے بے اسراف تو تبذیر نشن بچت خرافات تو فضول خرچی نشن دور روزت گس وسعت آسن اہل و عیال ام کے اظہار خاطر آئی اس قربانی بنیادی طور دن ام بدل اس ام کے اہم یا مختصر احکام وچو او تامد بوز ایسا کہ قربانی چھ مسلمان اس خاطر سنت مؤکدہ جمہور علماء کرام نشا بکر مختصر کیا تو احکام عرض یمو اندر گڑ احکام کن گسن برونٹ سمجھو اس کہ شرعی مقصد کیا چھو ات قربانی اندر او گئی حکمت اس میں اتامت ز عرض کر ون چھ تھوڑا اک لسٹ راک دیت مت علماء کرامو اس کیا جا ون تو کرو قربانی تمن اندر ونو گڈنک مقصد چھو کہ انسان گوس اللہ تعالیٰ سندس دربار اسمس رب سندس حکمس بروٹ کن سر تسلیم خم کرن ہے چھو ات اس ونان چھ تحکیم و شرع اللہ آز کیا سد راک سے یہ کٹ ہے صبحی ذبح کرنی ربنا سے چھم فرمومت فصلی لربک وانحر ربن دتنم حکم بچو سسند حکم پالا مگر سوال چھ سوی اس رمضان اس من سے اس کرا ربن چھا پور دین اسلام اس من صرف آخ حکم دتمت کہ 10 ذی الحجہ نیرزو تو صبحی کٹ ہیت یا ثاول ہیت کرزو ذبح کن بی تھی رب سند احکام گو امی پریکٹیکل سدن اس ہچن یوان کہ اس تہ حکمہ تہ بروٹ کن یوان اسے رب کائنات سن طرف تت بروٹ کن ازو سر تسلیم خم کر دویم یہ زن مقصد شرعی کور بیان علماء قربانی اندر سو کورک بیان سو گو سنتک مزاج ات قربانی کیا سا چھو حکم شریعت اسلامی اسمس فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم ان اول ما نبدأ به فی یومنا هذا ان نصلی آزش سون گوڑنیچ کو ماسی نماز یعنی عید نماز عید دو گوڑنیچ کو واریا وچوک تو تم چھ بہن بجن تام سارے کام میں مکلاواں پت پرا نماز رسول صلی اللہ علیہ وسلم کور اشار کہ نماز گز جلدی گسن گوڑنیچ کام آس آز سن آفتاب کھست سو گئی نماز ثم نرجع فننحر ام پتہ نیرو اس کرو قربانی فمن فعل ذلك فقد اصاب سنتنا یم یکور تم لوب سون سنت بے چھون یہی سوال امس مسلمان امس آز وچان سنت یوتا اہتمام کر امس دپو رسول اکرم صلی اللہ علیہ وسلم تروہن ورین ہز پیغمبران زندگی مس تمو آخ سنت دتمت کہ عید الاضحیٰ پہ نیرز کٹھ ذبح کرنے کہ تمو بی سنت دتمت گو آزو کی پریکٹیکل کرنے سن سنت تعمیل امچ تطبیق تو وچھو رسول صلی اللہ علیہ وسلم یل تم اکہ وز درائے عید گاہ اتی بیک اکس جانورس پہ نظر ون آو کہ فلن شخص ذبح کر فرموس شاتک شات اللحم چون یہ ثاول چھو ماز نہ کہ قربانی حالانکہ مز وچھو تہ کوتاہ ٹائم مز نماز ہند تھو اس 10 منٹ پتہ تھو خطبہ 10 منٹ گئی 20 منٹ کن سات گھے تم تہوت کم 15 منٹن ہن فرق اگر کنس 10 لچھن ہن جانور پتہ کورن یہ نماز بروٹ ذبح فرموس یہ گو ماس یہ کورن نماز پت ذبح فرموس یہ گئی قربانی گو آز اس طرح فکر کہ دینس مزن چھن کال دسی چلان نعوذ باللہ دینس مز چلان فرمان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم
بلکہ تتھ اندر چھ أکس روایتس منز تفصیل تم دوپ مے حض دوپ بہ کر عیالس جلدی یہ پیش بیہ دم لوکن جلدی یعنی سہ اس ثوابس من یسان جلدی کرن ہمو فرموس سہ گوئی سورے یہ ضائع یعنی مفہوم اس تمیک سورے گو ضائع اللہ تعالیٰ کر انسانس حالس پہ رحم بیس زن ات اندر سہ شکران اسے ہچنا تک شکرس قسم اخ شکر گو اس دپو ربن سٹھا دیتمت الحمد للہ بیاکھ گو کہ اس کرو رب سز وتہ اندر یہ پیش سہ گو عملی طور شکر کر مگر یہ نسن بیہ چیز سمجھن کیا عملی طور شکران چھا بس یہ جانور وریس من کر پیش کن امہ علاو یاد تھزو یتھ دہس پہ ساروی کھوت بوڑ مالی شکران چھو زکات یس آز کرور وادن ہند کٹ بگرائت یا ذبح کر مگر اگر ساسن ہن زکات اسس واتان سہ دن تم سندس ازک من کٹن چھن کہیں تہ حسر کیا فرمو ابو بکر صدیق رضی اللہ تعالی ان اللہ لا یقبل تطوع العبد ما لم یأت بالفرائض اللہ تعالیٰ چھن نفل تو سنت قبول ہی کران یوتام نے انسان آسے فرض ادا کر زکات فرض زکات رکن دین قربانی سنت ون اگر ز ات فتواس پہ پکا یہ سا واجب مگر تو چھن سہ زکات کس فرضیتس واتان کن عالم کن ووت کہ قربانی دین تھم مگر زکاتس سری علماء ونان قربانی دین تھم تک تا دی قرار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اسے عملی شکران اتھی ستن ذکر اللہ فرما اللہ تعالی لیذکر اسم اللہ علی ما رزقہم من بہیمت الانعام قربانی ہندن مقصد من کر اللہ تعالی اخ مقصد بیان قربانی کیا جائز فرما تاکہ ہم کرن ذکر اللہ یہ عجیب معاملہ یا سنو کل تلو تھود نندری من روز گچھو بیدار تو یہ عجیب معاملہ قربانی ہند یہ جانور بازے انسان دون ورین رچھا اونٹ پانچن ورین رچھا تو کرو پانے انداز اشن بازے ہفتس ہکان یہ کاٹ یا ساول رچھا اس پانچن ورین اونٹس پتہ پتہ پک تمس رچھ ام کتہ محنت کر مگر رب فرما مے کیاز تھو تہ یہ پتہ قربانی فرما لیذکر اسم اللہ تاکہ تو ہیو رب سن ناو ات پہ رب سن ناو کیا چھ ہن بسم اللہ اللہ اکبر کہ علماء چھ دپان بسم اللہ چھ فرض اللہ اکبر چھ سنت گو تمہ اعتبار اگر کہن دپہ مے حض کور بسم اللہ مے نیو ذبح کرت پتہ پیو مے یاد مے اس اللہ اکبر تہ کرن میون ذبح چھ صحیح علماء دپان صحیح اگر بسم اللہ تہ تروون مکلو تیل چھن یہ مردار تہ سوال چھ بود سپدان رب فرماوان مے تھو یہ قربانی تاکہ تہ کرو ذکر اللہ تسبیح چھ نہ زیٹھ پرن یہ پرن بسم اللہ اللہ اکبر ون چھ بیے یہ سوال ذکر اللہ یسن عظیم عبادت تمہ کوتا سہ گوس کن سات ٹائم تر پہ بلکہ تر وار یہ حض یہ خطبے لگان یہ اللہ تعالیٰ سند یاد رب سند یہ ذکر یہ کوتا بوڑ بار عبادت تو نیو نمن دہن ہز مثال یہ ماں ون پور وریکن دہن ہند سردار پتہ ون ساروی کھت اہم کرزو ذکر اللہ اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد تسبیح سبحان اللہ تحمید الحمد للہ تحلیل لا الہ الا اللہ یہ ازو یہ من دہن اندر پارا یہ نس در اس فکر از ذکر اللہ حس کو عظمت امیک مطلب گو یل اسی جانور از ذبح چن کران پران چھ بسم اللہ اللہ اکبر کیا یہ پورے وری اس منس یہ کیتھن سیکنڈن ہز بازے ونو اکس دون سیکنڈن ہن بسم اللہ اللہ اکبر پرن اس مکلو ذکر اللہ حق کرت ادا کن یہ پریکٹیکل اخ کرنا تاکہ سانی زیو
دی اللہ تعالیٰ یہ شرف کہ سو روز تم سند یاد ستن تر بنیادی مطلب یہ کہ پریکٹیکل اس کرنا تہ ہسا جانور ان تہ جانور رچن تہ امس پیروی کرن پتہ یہ ہیتھ یون پتہ میون ناو ہون مے نش زیادہ اہم تیوت یہ جانور یوت تہند بسم اللہ اللہ اکبر پرن اہم گو شرعی مقصد یس زن ات قربانی اندر سہ ذکر اللہ وی ذکر اللہ سن اتن بسم اللہ اللہ اکبر پہ رکان سہ گھس امس مسلمان سن زبان ہمیشہ تر آسن اللہ تعالیٰ سند ذکر سو اللہ تعالیٰ دین امس تم ذکر توفی اتھے پہ یس زن بیاہ اہم مسلہ ات اندر سہ گئی للہیت یس زن تر اندر دعا مز آمت بعض امدن پاران تش یا یہ زن ات ست رلیٹڈ آیت قرآن مجید مز کل فرمو تو یا رسول اللہ صلی اللہ ان صلاتی بے شک میون نماز و نسکی بے میون قربانی و محیایا بے میون زندگی و مماتی بے میون مرن للہ رب العالمین گو ات قربانی اندر چھس للہیت پریکٹیکل کرنا ہونے اس للہیت آمت تر ہت پانچ ونزہن ہجری کیلنڈر کن دہن اندر آخ دہ یہ لبان یم دہ بوزان بسم اللہ اللہ اکبر یم دہ بوزان لا شریک لہ و بذلک امرت یم دہ بوزان رب سند رضا خاطر مگر اس وچان بعض تم تہ بد نصیب یم آز ربس سیت مزاق کران یہ ون سیت کہ اس چانی دربار دیوان قربانی کہمی آسان تمو کٹ تھومت اکس قبر پہ تروہمی آسان تمو کٹ ثاول تھومت بیکس قبر پہ سو قوم چھو قربان کرنے سیت مزاق کران رب کائنات سیت یت قومس مز قبرن پہ آسان ذبیحہ جاری فرماوا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ کران روایت صحیح مسلم من صحیح حدیث مبارک لعن اللہ قربان کر رحمت ثڑنے درامت مگر ثے گی اخ صفت آس اگر نسی تیل گڑے لعین نعوذ باللہ رب نجات دی سارسی امت مسلمات پریت کن قسم کیو لعنتو تو غضبو نش لعن اللہ من ذبح لغیر اللہ رب کائنات سن ٹوٹ نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم علماء چھ اف لفظ دئی طریقے تشریح کرا فرماوا اخ یہ خبر یعنی تم فرماوان سپز تمس انسانس لعنت یم ذبح کور لغیر اللہ اللہ تعالیٰ ورائے بی سندس ناوس بیاکھ معنی کوڑ ات شارحین حدیث تت ون دعائیہ معنی سو مطلب گو منگان اللہ تعالیٰ رحمت للعالمین یم حیوانن خاطر تس رحمت رحمت مگر امس بد بختس پہ گئی تم تیوت غضبناک امس خاطر کورک ربس منگ منگ دس پروردگار امس پہ برساو لعنت کمس پہ من ذبح لغیر اللہ یس چان ناو ورائے بی سندس ناوس پہ ذبح کر اس لیے توے کنتھن چھس بہ عرض کر یس اخ انسان یا یس قوم یا جماعت غیر اللہ کن جائن پہ ذبحس مز آسن آور بلکہ آسن اخ کٹھا تراوان رب سند دربار تر ہت پانچ ونزہ کٹھ تراوان غیر اللہ کے دربار بلکہ ون بہ ام الٹ تہ اگر ترین ہتن ژونزہن دہن رب سند دربار قربان کران حالانکہ قربانی چون دہن امہ علاوہ تہ ہیکہ اخ انسان رب سندس ناوس پہ ذبح کرت مسلمانن کیو انسانن کھوت تو رب سز خوش نودی حاصل کرت اگرچہ تت یہ قربانی ونو نا
Arushus kara agar tim tren hatan t suvanzahan duhan qurban kir agar ekiz duhas pet gairullah kis navas petan kaat tro sabul tro buniya janwar tro lanati jut karar muhammadur rasulullah kya hasar tim sindes qurban kya hasar tim sund az ret rav ravnas me vachi sari kod bod tavulas kya hasar tim me hasa kari az yita qurba yes lanatuk dua ibadasan karan rasul akram sallallahu alaihi wasallam awaishi qurbani hindu shar'i maqsadaw maz akh maqsada sugo lillahi is az banan chuk allahumma hada minka wa lak rabba yuchu choni basically yim lafaz zarurat chi suchi bismillah allahu akbar magar yim zan wa atmaz yim dua ya alfaz amu chi buchus ti hon ta ye arz kara ki man maz kya paiga qurbani man shu akh lafza yiti dua as mazamut allahumma hada minka wa lak rabba yuchuni ti yite ikut goyeresi az rabb sindiz darbar as mushin pesh karan ish wanan yuchu tse ikut tami broch atmaz mane ki yuchu choni patos rabb karan mushrika sawa farmaus hada khalqullah yusori tsimo ocha vuchan chuk icha allah taala sans paidaish فَعَرُونِي مَاذَا خَلَقَ الَّذِينَ مِن دُونِ تَلْسَيِمْ رَبَّسْ وَرَائِ تَچِي دُنِيَا حَسْبَرْ تِمُو كَيَا پَوَدَ كُرُمُ گوئلِ آگ غیر اللہ کس ناوس پر نیوان چکاٹیا تھا سُچھنا تا دپان یگو زید بکر سن تاس خطر سُچھ تیمبرون دپان یچھو تیم سن تو رب چھس کران قرآن مجید اسم سوال دپان چھس یچ وچان چک حدا خلق اللہ یہ سوری پد کورمت کئی حضرت اللہ جل شاہ گو مشرک سن جرم چھ یہ لکٹ کہ سوچ دپان یہ گو فلان سند ناو تم سن چھ ام کھوت بوڑ جرم کہ سوچ دعوا کران یہ چھ فلان سن حالانکہ رب چھ فرمان یہ کہ چا چھ وچان چھ ہا دا خلق اللہ یہ سوری چھ کریشن اللہ تعالی سس فارونی رب فرمان ام پت سوال اتمنان چه سوال تعجیز یعنی حقا بقا گتی انسان دم گتی مس انسان اس رب چه فرما فعرونی تل سمیتی ہوئی تو مادا خلق اللذین من دونی تیمیس اللہ تعالی اس برو یم چه تیمو کیا کرمت پر پت فرما سورة حج اس مزیدی فرماو اگر ونتیم سری تی جمع گتنی اکیس مچی ہنز آخ پاک تی حکن اکیس مچی تی حکن تیم پردگر اس لئے اللہ تعالیٰ سندس ات قربانی اندس ات سنت اسمان یزن شرعی مقصد اخشو سچے للہیت باون حتی واریا یو قربان جانور امیز گوس رانگ یوتا سن یو گوس ویوتا سن امیز گوس نہو نقصا سن تیم چیز چی تالی پر تیم چی فکھی احکام مگر امزن بیسک مسائل کیا حسر با آسک آز مولویان آسبا یتوانو ریت تیہوں تیمن نندر کران نیک سوال پروس پروس ایمیس جانورا شمیت بود ایمیس شمیت بود ایمیس شمیت بود بای اگر غیر اللہ کس عذاب حسمت مبتلا شرک کس کنی لانت کس قدم حسمت مبتلا حسر کیا اثر سی میں اس کار حسر کیا تو بچو رب فرماوان فرما فصل لی رب کون فرما پریو نماز پر نسپر وردگار سن خطر بیدیو قربانی اوائی فرما امام ابن باز رحمت اللہ علیہ فرماوان ین پانون جانور اگو اک انسان ایسا دپان نوز نماز و نماز شسنو وہاں پران کیا مگر بڑ بڑ کاہ چھز با قربان کرا سر سی اللہ کا چھز با ماز کیا وا فرما اللہ میں ابن باز رحمت اللہ ین پانون جانور تی آسک بین موجز دیوان تخشرا کی اطلاقنا تکیادی لعنہو کل جیفت والمیت بینموز سند اتشرا کی اطلاقن سوچ گتی چونی جانور مردہ ونیل تم سند اتشرا کی اطلاقن سوچن سون جانور مردہ رگت یوز بینموز نیری دبی فصلی لی ربی کا گو پیرن ونہر گو میں
تِکیازِ ہُتھ منٛز چھِ پانٛژَن ٹایمَن محنت یَتھ منٛز چھِ عٲش کَرٕنۍ ماز کھٮ۪نَس منٛز. یہِ چھا پَنٕنۍ مِزاز پَکناوان کِنہٕ یہِ چھُ رۄبہٕ سُنٛد دیٖن پَکناوان؟ اِسلیے سونٛچنُک مقام چھُ یُس زَن بہٕ اِلتِماسات اوسُس کَران اَتھ شرعی عبادت یُس زَن مقصد چھُ اَتھ عبادتَس اَندَر یعنی سُنتہِ قُربٲنی اَندَر یِم چھِ بیسِک مسایل سانہِ خٲطرٕ. ہُم یِم تُہۍ چھُو آسان رٮ۪تَس پِرٛژھان تِم چھِ ذیلی مسایل، تِم چھِ سیکنڈری تہٕ ثانوی مسایل آسان سانہِ خٲطرٕ. اللہ تعالیٰ دِنۍ اَسہِ یِم بُنیٲدی مقصد پوٗرٕ کَرنُک توفیٖق. اَکھ نۄقطہٕ کَرٕ بہٕ اَتھ منٛز عرض، تٔتھۍ پٮ۪ٹھ کَرٕ بہٕ اِختِتام. سُہ گوٚو تقوا. لَن ینال اللہ لحومہا. وٕچھو، اَسہِ آو وَننہٕ جانوَر وٕچھزیون فربہِ، یہِ گوٚژھ وٲنٛسہِ تہِ ٹھیٖک آسُن، یہِ گوٚژھ شوٗبِدار تہِ آسُن، أمِس کٔرۍزیو پَتہٕ پیروی، پَتہٕ کٔرۍزیون شرعی طٔریٖقَس پٮ۪ٹھ ذبح، پَتہٕ کٔرۍزیون تقسیٖم تہِ یہِ حظ یِتھ پٲٹھۍ تۄہہِ پانَس تہِ اہلو عیالَس تہِ کھٲیزیو چٲیزیو، ہمسایَن رِشتہٕ دارَن دوستَن تہِ واتنٲیزیو، غریٖبَن مِسکیٖنَن تہِ دِتزیو. مگر سۭتۍ فرماو اللہ تعالیٰ، وۄنۍ ییٚلہِ تۄہہِ یہِ ذبح کوٚرو، ماز تہِ گوٚو تقسیٖم، خوٗن تہِ پیوٚو، فرماو لَن ینال اللہ لحومہا ولا دِماؤہا. رۄبَس نِش نہ ووت تُہُنٛد مازٕے نہ ووت تُہُنٛد خوٗنٕے، ولیکن ینالہُ تقوا منکم. رۄبہِ کایناتَس نِش کیٛاہ واتان؟ رۄبہِ کایِنات ژھانٛڈان کیٛاہ تۄہہِ اَسہِ نِش؟ طلب کیٛاہ کَران؟ سُہ رۄبہِ کایِنات چھُ اَسہِ نِش طلب کَران تقوا. سورُے یَتھ أسۍ وَنان چھِ آوُٹ کَم پَتہٕ اَمہِ قۄربٲنی ہُنٛد نیرُن، نِچوڑ ہٮ۪تھ کیٛاہ چھُ نیرُن؟ سُہ چھُ تقوا. فرمان رسول رحمت صلی اللہ علیہ وسلم، فرمان اتقوا ہا ہونا. سینے مبارکَس کُن، دِلہِ مبارکَس کُن کوٚر اِشارٕ رسول اکرم صلی اللہ علیہ وسلم. فرمکھ تقوا چھُ آسان دِلَس اَندَر. تَمیُک مطلب گوٚو دِلَس گٔژھ نہٕ گرٛایہِ گژھٕنۍ، دِل گوٚژھ آسُن یَتھٕے پٮ۪ٹھ کہِ رۄبَن دوٚپ مےٚ حلال، مےٚ اوٚن حلال. دِل گوٚژھ آسُن یَتھٕے پٮ۪ٹھ رۄبَن دوٚپ ژٕ کَر ذبح، بہٕ چھُس تٔمۍ سٕنٛدِ حُکمہٕ ذبح کَران. رۄبَن دوٚپ میٛٲنِس ناوَس، بہٕ چھُس تٔمۍ سٕنٛدسٕے ناوَس پٮ۪ٹھ ذبح کَران. رۄبَن دوٚپ میٛانہِ رضا خٲطرٕ، بہٕ چھُس تی کَران. رۄبَن دوٚپ یِمَن یِمَن وَتَن اَندَر کٔرۍزِ تقسیٖم، بہٕ چھُس تَمی اَندازٕ کَران. کُس تقوا چھُ تَتھ قۄربٲنی اَندَر یُس زَن حرام چَن رۄپیَن ٲسۍ جانوَر آسو اَنان؟ کُس تقوا چھُ تَتھ قۄربٲنی اَندَر یُس أسۍ آز آسو دَپان یہِ گوٚو رۄبہٕ سٕنٛدِ خٲطرٕ، پَگاہ آسو غیر اللہَس خٲطرٕ اَمہِ کھۄتہٕ بٔڑۍ کَٹھ نِوان؟ کُس تقوا چھُ تَتھ قۄربٲنی اَندَر یُس زَن أسۍ آسو فخر غروٗر رِیا خٲطرٕ کَران، اَسہِ ہَسا کوٚر یہِ تہٕ اَسہِ ہَسا کوٚر یہِ؟ کُس تقوا چھُ تَتھ اَندَر یُس زَن بے نٮ۪مٲز آسہِ قۄربٲنی کَرُن؟ کُس تقوا چھُ تَتھ اَندَر یُس زَن یُس بٔچی بالغ بٔچی نیران، وُڈنٕنی نیران، غٲر شرعی لِباس لٲگِتھ نیران، اَمہِ پَتہٕ آسان غٲرَن ہٕنٛدٮ۪ن دَروازَن پٮ۪ٹھ قۄربٲنی بٲگراوان، اَتھ اَندَر کُس تقوا چھُ؟ کُس تقوا چھُ تِمَن جوانَن ہٕنٛدِس اَتھ قۄربان بٲگراونَس اَندَر؟ تُہۍ وٕچھِو، ساروی کھۄتہٕ زیادٕ یِم زَن جوانَن ہٕنٛز ڈٮ۪تھ چھِ گژھان، تِم چھِ عیٖز ہٕنٛدِس موقعَس پٮ۪ٹھ گژھان. کیٛازِ؟ اَسہِ چھِ گَرِ درٛامُت قۄربان کَرنہٕ خٲطرٕ، قۄربان تقسیٖم. قۄربان واتناوُن اوس مُستحب، مگر جان بَچاوُن اوس فرض. اِسلیے ییٚمہِ ساتہٕ أسۍ اَکہِ طرفہٕ چھِ أسۍ قۄربٲنی ہُنٛد سُنت آسان اَنجام دِوان، دوٚیمہِ طرفہٕ یِم زَن أسی بےحیٲیی ہٕنٛدۍ بے شرمی ہٕنٛدۍ منظر چھِ پیش کَران اَتھ مُقدس دۄہَس پٮ۪ٹھ، پنٛنٮ۪ن بازرَن اَندَر، پنٛنٮ۪ن پارکَن اَندَر، پنٛنٮ۪ن ہوٹلَن اَندَر، پنٛنٮ۪ن باغَن اَندَر، یہِ کَپٲرۍ کِنٮ۪تھ چھِ سانہِ تقواہٕچ اِنڈِکیشَن؟ یِتھَے پٲٹھۍ بعض وٕچھوکھ تُہۍ، تِم گژھن قۄربان پھوٚل ہٮ۪تھ کٲنٛسہِ غٲر رِشتہٕ دار چھُ مگر محرمَن منٛز چھُ، مگر اَمہِ پَتہٕ وٕچھِو تُہۍ تَتہِ اَتھواس. کیٛازِ؟ یہِ چھےٚ عیٖد، یَپٲرۍ آسَے بہٕ قۄربان پھوٚل ہٮ۪تھ. مُستحب کَرنہٕ خٲطرٕ حرام حرکَتَن ہُنٛد اِرتِکاب، یہِ کَپٲرۍ کِنٮ۪تھ گٔے پرہیزگٲری ہٕنٛز یہِ حظ یہِ قۄربٲنی؟ اِسلیے ضٔروٗرت چھِ کہِ گۄڈٕ سَمجھو أسۍ قۄربٲنی چھےٚ کیٛاہ، پَتہٕ سَمجھو أسۍ یہِ رۄبہٕ سُنٛد فرماوُن. ماز تہِ وَنو أسۍ ییٚمہِ اَنداز، ماز تہِ گوٚو تۄہی، خوٗن تہِ گوٚو تۄہی، مےٚ چھُنہٕ یہِ ضٔروٗرتھٕے، بہٕ چھُس صرف تُہٕنٛدِس دِلچہِ پرہیزگٲری وٕچھان. اِسلیے اللہ تعالیٰ بَنٲوِنۍ اَسہِ دِلٕکۍ پرہیزگار. رۄبا اَسہِ دِ حقیٖقی مانَن منٛز یہِ سُنتہِ قۄربٲنی سَمجھنُک توفیٖق، پَتہٕ یہِ
چانیو دیتمتیو احکام مطابقا انجام دیتنک توفیق و آخر دعوانا الحمد لله رب العالمين.